بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ شرپمنداں، ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مروچی مئے مزنیں شنکاری ءِ توار دور در روگ ءَ نہ انت، بلے کسانیں شنکاری ءَ ما گوں شما ہمراہداری کنگ ءَ ایں۔ و ما شمارا اے ہم حالا بدییں کہ مروچی شوال المکرم ءِ 8 تاریخ 1445 ہجری انت و مروچی 16 اپریل 2024 انت و روچ مروچی چارشنبے ئیگ انت۔ و جی، مڑاداراں، ما جہد کنیں کہ گوں شما گپ و تران بہ بی، گوں شما گپ و باوست بہ بی و شما ہم گوں ما جڑت کت کنے دو وڑاں کہ یک وڑے ما گوانک کت کنے مئے ٹیلیفون نمبراں، کجام بھی یک نمبرے کہ شمارا آسراتی رسیت، ہما نمبر سرا شما گوں ما رنگ کت کنے، مئے گوں ما گپ جت کت کنے۔ و پی ٹی سی ایل نمبر ہم ہستیں، 0852411779 سرا کہ ادا دائما مئے آواز بریک اپ نہ بیتیں، کاردامیانی مسئلہ نہ بیتیں، بلکنا شمئے آواز مارا کیت و سر بیتیں۔ و مروچی ہم، بلکنا دو سے روچیں کہ آزمان ءِ دیم سیاہ و بزیں جمبراں مان پوشت و سرزمین ءِ دلبندا ہور بوگا انت و سہبی 4:30 ءَ ہور بندات کہ بوت و یقیناً ایشی پیشن گوئی ہم بوتگ ات و ما ریڈیو ءَ شمارا اے حال ہم داتگ ات و اے سسٹم تک کہ 19 ءَ تک مانیتیں، بلے باندا ہم کم کم ہورے گمان ظاہر پدر کنگ بوتا، بلکنا ترندیں ہورے گمان مروچی ظاہر کنگ بوتا۔ نوں کجا حدا کجا کچا کہ ملی میٹر ہور بنتے، ما شمارا ایشی بارہ ہم حال دئیں۔ بازیں جاگہاں گیشیں ہور بوتگاں، بازیں جاگہاں سک باز بے کساسا ہور بوتا کہ یک تامرکے من دیتگا، ابو ظہبی ہما کہ ایئرپورٹ ایں، آ انچو سما بیت، انچو مردم گندگا کیت انت کہ تو شے پورا دریائے توکا جہاز بال کنگا۔ او بلے دومی نیمگا ما گندیں کہ مئے جندے ملک توکا ہم ہور و باران بازیں بوتا۔ و بازیں نوشیں حال ہم ہستاں کہ یک بتگری بوتا، یک عکس کشی بوتا، کمانچر کہ آئی اصلی نام سرور انت و سرور کمانچرا چہ باز مشہور بیتیں کہ ای یک کمانے کسانیا شر کنت و ہمے کمانے چیرا سوراخ توکا چی شرا عکس کشی ہم سک باز شوق بیت۔ گڑا ای ہمدا چی عکس کشگے وتی شوقارا دیما بارت و یونیورسٹی لیول ءَ داں کیتیں، گڑا آ یک بلاہیں نامے کٹیت و یک بلاہیں نامے دیما کاریتیں کہ بلوچستان ءِ زیباہی، بلوچستان ءِ جلوہ ناکیانی عکس کشوک کہ کمانچر کسان عمریا، بزاں سرور کمانچر کہ مندے نندوک ات، گڑا گوستگیں روچا نادراہی ءِ سبب ءَ من کراچی ءَ بیران بیتیں و آئی ءِ عمر نیت، بلے آئی ءِ بیرانی یقیناً پہ راج ءَ تاوان انت کہ راج ءِ توکا اے ڈولیں ٹیلنٹ استاں، اے ڈولیں جہدکار استاں، اے ڈولیں عکس کش استاں یا ازمکار استاں کہ زند ءِ تک ءَ کجام پڑے یک تہرے ءَ کہ کار کنگا انت اور آہانی بیرانی یقیناً پہ بلوچ راج ءَ تاوان بار انت۔ مڑاداراں، منی نظام بدگمانی دنیا ءِ بدترینیں چیزے، ہرابتریں یک چیزے۔ و اے مردمارا ہما نبوتگیں ہیالاں بارت کہ بنپدا نیست انت۔ و ہما بوتگیں ہیال چہ ہر سیادی ءِ ہما سند و سیل کننتیں و سیادی ءِ پاہازگ و آئی ءِ ریشگ و ہنڈالاناں راستی ءِ بلکنا مہر و دوستی ءِ روح ءَ آپ دیگ لوٹنتیں۔ گڑا سیادی ءِ درچک سبز بیتیں و شاہ و لمب و شاہڑ جنتیں، پہ ہر کسا بزیں و سارتیں ساہگ جوڑ بیتیں۔ و ما چندے دگہ گپ جنیں کہ نزیکیں مردمانی دل کہ دور بنتیں، گڑا المی انت کہ اے ہچبر یکے دگرے دستا، یکے دومی ءِ دستا نہ گرنت۔ وہدے کہ یکے دومی ءِ دستا نہ گرنت، یکے دگرے ءَ کہ آئی ءَ را شرپ و بستار کہ نہ دینت، گڑا آ چوش ہما گندگیں لنش و بچانی وڑا یکدم یک گندگا کاہنتیں و یکے دومی ءِ دیما گند و لمڑاں جننتیں و وتارا دنیا ءِ دیما سبک ہم کننتیں، وتارا پیش دارنتیں و وشبہتیں مردم ہما انت کہ یکے دومی ءِ نزیکا نزیک بنتیں و یکے دومی ءِ دستا گرنتیں، یکے دومی ءِ اوپارا کننتیں و یکے دومی ءَ را شرپ دیگ ءِ جہدا کننتیں۔ نوں ما گندیں کہ عزت، احترام جوانیں چیزے۔ ما دیمترا ہم گپ و تران کنیں کہ غلام حسین شوہاز کئے بوتا۔ غلام حسین شوہاز ءِ بارہ ءَ یقیناً یک شما سرپد ئے کہ غلام حسین شوہاز بلکنا باگیں بلوچستان ءِ آئی ءَ کاہ و بوچانی و ہما جر و دارانی و بلکنا دنز و پلکانی، شیپ و کورانی، درچک و دارانی، ہور و گواتانی و پاتو و پلانی، پور و استالانی، گرند و گروکانی، آئی ءَ کسیں گرند و گروکانا ہم وتی شعرانی توکا نز آورتا و سمبہینوکیں لچہ کار واجہ غلام حسین شوہاز ماں مچات زنگی نگورا سال 1945 ءَ پیداک بوتا۔ سال 1900، نہ، بلکنا 1975 ءَ ودی بیتیں۔ ودی بوتگ و آئی ءِ آریپیں پت ءِ نام کہدا مراد ات و آ کستیں یقیناً یک بلاہیں نامے۔ و کریم دشتی ہم یک بلاہیں نامے کہ کریم دشتی سن 1939 ءَ ودی بیتیں۔ و آئی ہمراہی ءَ بازیں چہ نام استاں، گل محمد وفا انت، آئی شاعری، واجہ عابد آسکانی ءِ آئی شاعری، و بلکنا واجہ عطا شاد ءِ بارو اگر ما بگوشیں کہ عطا شاد ہم یک بلاہیں نامے بوتا کہ آئی ءِ بندر ءِ نام محمد اسحاق بوتا، آ وانگ جاہ ءِ نام آئی ءَ بلکنا عطا محمد کہ وانگ جاہ ءَ ایر کتگ و عطا محمد ءِ نام ءَ زانگ بوتا و شاعری ءِ نام عطا شاد بوتا کہ ریڈیو پروگرام پروڈیوسرے بوتا۔ و بلکنا بانل دشتیاری ءِ یک نامے بوتا کہ آ شہید صباہ ءِ مادر بانل دشتیاری ءِ اصلی نام ناز بی بی انت۔ و باز مردم ایشانی ناما نزاناں۔ زینت ثنا ہم یک نامے کہ بلوچی زالبولانی توکا اولی پی ایچ ڈی ہولڈرے منی نزا، خالد نا؟ اولی پی ایچ ڈی ہولڈرے، کہ گوہر ملک یک نامے بوتا۔ اے مئے کارست، بلوچ کارست ءِ توکا، بلوچ لبزانک ءِ توکا ایشانی یک بلاہیں نامے بوتا۔ ما جہد کنیں کہ ایشان اے بابت ہم گپ و تران بہ بیتیں، گوں شما ہم گپ و تران بہ بیتیں۔ مئے مرچیگیں بلکنا بنگپ قدردانی ایں کہ ما زندگی ءِ قدرا نہ کنیں، مردم کہ بیران بی گڑا ما مدام آئی ءِ قدردانی ءَ کنیں۔ زندگاں ہلم بہ نداں مچی، ہر دیں کہ مرتاں ہوشے مہ گورئے تنچی۔ نوں مڑاداراں یک پربندے کہ لوٹ کتا مئے دوستیں دوزواہیں گوشداروک، بلکنا مستری اقبال ءَ و آئی ءِ دوست و دوزواہاں مراد بخش آپسری ءِ توارا، گندے منا تو مورکا مجینے او پربند انت ابراہیم عابد ءِ۔ دلگوش کنے ایشی ءَ، پدا رندا کائیں شمئے ٹیلیفون ءَ ہوار کنیں۔ یقیناً مورک مجینوکیں مردم ما چاگرد ءِ توکا ہم سک باز ہستاں کہ آ وتی مورکا مجیناں، بلے اے ڈولیں مردمانی کرا مردم روگا پسند نہ کن۔ یک ٹیلیفونے گوں ما جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر صاحب، مانا عبدالباقی جاپان گوں تو ہمراہداری کنگا چہ تعلیم چوک تربتا گوں۔ جی، باز وشی بی کہ تو دیریں غیر حاضر بوتگے، مروچی اتکگے، من گوشاں ترا موسم ءَ ژپتگ و آورتا، منی نزا من ترا زی یا پیری من ترا سلامی دا۔ جی ہاں، جی ہاں، سلامت بات۔ جی سر، آؤ، برے برے مردم سر گون نہ کپی۔ جی ہاں، برے برے مردم گون نہ کپی، دزگٹی باں، مردم گوشدارگا ہم پشت کپی۔ سر، برے برے شو کہ ما شمئے مطلب اش کہ ہما ریڈیو اسٹیشن ہر وقت ہمیں ریڈیو کانٹا سنیں نے لازم برحال ما ہوش کننے سر برے برے۔ بلے، بالکل، بالکل، اے شمئے مہر و مہروانیاں کہ شما ریڈیو ءَ گوں ما شمئے مہر بستگاں۔ و مرچی ما قدردانی ءِ بارہ گپ جنگا ایں۔ مردم ہردیں کہ میریت ایں، مردم کہ بیران بیت و آ اے کوڑہیں امروزا یلہ کنت و روت ایں، نوں ما آئی ءَ را گیر کاریں، آئی ءِ شریانا ما نزاریں، آئی ءِ شریانا ما دیما کاریں۔ او اے ہوپ پرچا مئے چاگرد ءِ توکا، بلکنا ہر چاگرد ءِ توکا ہستیں، بلے مئے چاگرد ءِ توکا منی ہیالا کمکے قدر گیشتر ایں، تو چے گوشے؟ جی سر، چون اے گپ سر ما بچاریں تو مئے چاگرد ءِ توکا دو سے چیز سر ہیل کپتگاں، تو مئے ما قدر ءَ مردمے کا نزانیں۔ نزانیں۔ ما مردمے قدر ءَ کم بزانتیں، گڑا ما آئی بازیں کرا برویں، آئی گوں ما گپ و نند بکنیں، جیسا کہ سر ہما کہ مئے دوستی شاعر بوتگاں، ہما کہ مئے استیں شاعرانی مثلا مردم بوتگاں، تو استیں ما آنی قدر و قیمت نزانتا، آ کہ مرتا نوں ما سے روچ تکرگا آنی نام گپتا، مثلا آئی نام ءَ گریں، آئی اے وڑ کتا، آ وڑ کتا، اے وڑیں سوت کرتے کتا۔ تو باید ما آ مردم کہ زندگاں، آ مردم کہ اسے شاعراں یا کہ انچائیں مردماں یا کہ مئے ترزتک و ناکوزتکاں یا کماشاں، بزرگاں، تو باید ما آنی کرا برویں، آنی کرا بنندیں، آنی کرا گپ و رپ بجنیں، آنی کرا دیوان بکنیں۔ دل بیمار، بیمار چارگا ویسے ہی چاہے وتی بیشار یا درآمد بیشار، سر ثواب ہم سک باز رسیت مردم۔ بالکل، بالکل صحیح گوشے۔ او ما وتی ہمساہگے چارگا برویں، او خاصیں رنگا بیمارانی چارگا برویں۔ او گڑا چوش ہم بیتیں تئی، تو چون گندے اے مہرا، بنسبت وتی بنکی علاقہ کہ شمئے علاقہ دشت ایں، او دشت ءِ توکا اے مہرا شما چون گندے، او اے شہر ءِ توکا اے مہرا چون گندے؟ سر، شہر ءِ توکا کمو گیشتر ہیں سر، مطلب مئے دشت بی ایریانی توکا، دشت بی یا کولواہ بی، اے علاقہانی توکا سر مردم چار گدارا رواں اور مردم سر ہمساہگ گیشتر خیالداری ہم بوتکاں۔ بلے۔ اور بیگہ سر مردم ننداں ما لوگ دپا ترماسے چاہ اے کناں تو چپ چاگردا ننداں گپ و رپ جناں دیوان کناں۔ بلے۔ تو مرچی باندا سر موبائلاں و چیزاں گوانکواں کم مہر دوستی کم کتا مردم ء۔ بس دشت توکا انگا کم باز ہستاں اے چیز سر۔ اصل شہرانی توکا اے چیز بالکل سر نیستاں نو کہ مردمے کہ شہرانی توکا میری نو ویڈیو آ دیاں، آئی فوٹو آ دیاں، آئی لاش فوٹو سر، اے وڑیں چیز باتیں شر نہ ایں۔ تو استیں یہ لاش فوٹو آ دیے، یہ قبر فوٹو آ دیے، چی فوٹو آ دیے، اے وڑ کنے، آ وڑ کنے، تو بھائی زندگیں آ مردم ء سر، مردم کو آری گورا بدے نو کہ میری کے تو نو قبر سر، اسی بلان سارے پنچ کو نہ آنو قبر تو کائے نا۔ جی، بالکل۔ نا، چے کا تو ترن جائے نو۔ جی، راست گوشے۔ جی، بالکل۔ نو آئی واسطہ بلکہ نہ مان تو، اللہ تبارک و تعالی گوشی، درود شریف بوان، آئی ارواح بہ بخشائے، آئی واسطہ یک سورتی بوان، سورہ فاتحہ بوان، آئی واسطہ قرآن خوانی بکن، آئی ناما صدقات و خیرات بکن، اے آئی واسطہ نپ و پائدگ بنتے، نے کہ آئی پوٹوے دیگ و آئی لاشے پوٹو دیگ۔ بالکل باز جوانیں گپے تو جت، او اے چیز سلامت بات ہے، جی۔ صاحب، قدیر صاحب، مرچی من نہ رمس سر، مرچی 17 ہیں، تو 16 گوشتگ منی اندازہ۔ ما 16 گوشتگ، گڑا 17 ہیں۔ بالکل 17 ہیں، کنفرم 17 ہیں۔ ما 16 گوشتا۔ تو منی اصلاح کتا، تئی لک ہزار وار منت وار، کہ تو مارا۔ سلامت بات ہے، کل گوشدار کو پر میرے سر۔ جی، وش و وش دل بات ہے۔ سلامت بات ہے، آہگے گوما جڑگے۔ عبدالباقی جاپان کے گوما تعلیمی چوکا ہمراہداری کنگا تو آئی میں گوشدارگے، ارتیا گوش داشتا کہ ما رمسارا 16 گوشتا، آئی گوشی نہ 16 نہ، 17 ہیں، بالکل واجہ لک ہزار وار منت واراں۔ او اے یک جوانیں چیزے کہ مردم ہرت ہرت بارگ بارگ کہ گوش داری، گڑا مردم سجیں چیزاں پوہ سرپد بیتیں۔ او اے منی جندارا سک باز وشی بی کہ یک مردمے منی ردیاں بگیپتیں کہ تو ادا اے ردی کتا، اے منی استاد لیکگ بیتیں۔ او آئی قدرا من گیشتر کنیں، قدر نگاہ ما آئی را چاریں۔ او اسد برکت دہانی ہم مارا گوش دارگا انت چہ بگ زامرانی بازارا۔ او مارا سمیرہ ناز کلو چہ کلانچ چہ اتکا، بلے ما گوشن توار و روگا نہ انت دور در، بلے آئی وتی کنٹریبیوشن اوار کتا او دیوان توکا۔ یک لچہ ہے، بلکنا ما بگوشاں کہ کند و مزائی، بچکندی یک لچہ کہ کسانیں اے عیدا رواں، وراں ککڑے۔ کسانیں اے عیدا وراں ککڑے۔ ایشی سرحال ہے کہ عید و کسانیں اے عیدا وراں ککڑے، بچار ککڑاں تئی براں ککڑے، و چشیں گران بہائی ندیستہ کدی، رواں گوادرا من گراں ککڑے۔ و منا سوہتے داتگ ہمے لجراں، و گوادر مردم لجر گوشاں، و منا سوہتے داتگ ہمے لجراں یا لجراں، و کبابے پچاں پا پراں ککڑے، و تئی چماں، تئی چماں نہ ترساں، نہ تئی چارگاں۔ تئی چماں نہ ترساں، نہ تئی چارگاں، و بے بترکاں تری و دراں ککڑے۔ جی، ٹیلیفون گوما جڑتا مئے ہمساہگ مرچی گرانڈے گرنت و منا گون صدی یے گراں ککڑے۔ ما اسلم بستار ہمیش انت بچار۔ منی اسلم بستار ہمیش انت بچار۔ من قربان باں پہ مراں ککڑے۔ اسلم جگنو ءِ پربندے ٹیلیفون گوما جڑتا ہوارے کنے۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جنید نور شاہی تمپا چے۔ جی۔ جی۔ شکر الحمدللہ۔ شمئے کرا اور باران چون بوتا اور مرچی ما قدردانی بارا ہم گپ جنگے، آئی بارا ہم گپ بجاں۔ اور چون انت تو شمئے گورا اور شمئے لوگ چون انت؟ جی، اللہ جان، اور بوگا ہے، الحمدللہ، اللہ پاک سے رحمت سے رچگا۔ جی۔ اللہ جان، کسے کہ ہما مردم لوگ کچا، ہما مردم کہ ہما مالی حالت کچ کمزور میں آ سک ترسی اور کر رہا سی۔ بالکل، آ گوشی منا، یا اللہ چوشیں ترندیں اور مدد۔ دلی دل وشیں، بلے آ گندی کہ منی لوگ ریچا، لوگ منی کپاں، او منی لوگان منی قالین و بسترا و گد منی خراب بوگا ہاں، او منا نقصان بار بوگا، گڑا آ گوشی اللہ اور مدے۔ جی لالا جان۔ جی، قدردانی بارہ چی گوشے؟ جی لالا جان، بالکل باز وشی سر حال تو چیر کتا۔ لالا جان، انو قدردانی و بالکل شٹ شتا ختم۔ ما چم ایک یک انچین بلند دوری مانے کہ ما ہما وقت مردم مارا ہما احساس کناں کہ آ مردم دستا چہ لگوشی تو روت۔ جی۔ گڑا ما یہ قدر زاناں کہ یار مرچی مردم کہ روت ما یہ وڑ کتگ، ما اے وڑا اے کر نشتگ اتوں، گپ جتگ ءَ، تران کتگ ءَ، اے وت اے چیز آرتگ ءَ، پلان چیز آرتگ ءَ، بلے آ مردم نہ اشتیں کہ انو ہما مردم ءِ قدر دانی نو ہما وقت ءَ چی۔ جی بالکل، بالکل صحیح گوشے۔ او ما گندیں انو کہ یک مردمے کہ بیران بی، آئی ءِ لاش ءِ پوٹوا ہم ما گریں، او آئی ءِ ہما یاداں ما کسیں دیما کاریں، او نوں ما آئی ءِ بارہ ءَ وتی ہما گپ کہ ما آ زندہ آئی ءِ دیما نہ کتا، بلکن آئی ءِ مرگ ءَ چہ پد گڑا ما اے گپاں کنیں و آئی ءِ تعریف ءَ کنیں۔ بہرحال، اے چیز یک مردہ پرستی یے و اے زندگ پرستی یے نہ ایں و اے چیزاں چہ ما دور بہ بیں و مہر مہروانی ءِ جند ءَ ما نہ گندیں و مہر و مہروانی ءَ ما ہما وہد ءَ گندیں کہ مارا ضرورت مہر ءِ وت کپیتیں و دائما آ ٹیم ءَ کہ دگر ءَ را مہر ءِ ضرورت پش کپیتیں، ما آئی ءَ را مہر نہ دییں۔ جی لالا جان۔ جی۔ پرچہ کہ انو ما چاراں کہ یک براتے بی، یک گوارے بی۔ جی۔ انو برات گوار ءِ حالا مزن کہ مئے گوار چون ایں، یا گوار برات ءِ حالا مزن کہ منی برات چون ایں۔ ایسے کہ انچو مہر شتا، انچو مہر چٹ شتا، ہلاس۔ جی، جی، بالکل۔ لالا جان، اللہ پاک کے کرام ءَ گوئیں کہ اللہ پاک مئے پدا ہما وڑ بکن بیاری۔ جی۔ دلانی تو مہر محبت بی۔ جی، بالکل۔ گڑا منی گوہارزت چون ایں، مریم؟ جی مریم، جوڑ وشیں۔ ما گوں چی انشاءاللہ مرچی ہمدا ایں، بلے انو اے ساعت ءَ اے لوگ ءَ نہ ایں، آ دومی لوگ ءَ ایں۔ دومی لوگ ءَ ایں۔ بلے انشاءاللہ ما تئی گوں گپ تران فرمائیں۔ انشاءاللہ، ضرور۔ انشاءاللہ، انشاءاللہ مارا باز وشی بی کہ مئے برات و مئے گوہارک نشتگ انت و مارا گوشداراں، و مئے گوہارزتک مارا گوشداراں۔ و اے پہ ما یک مزنیں، یک شریں گپے، جوانیں گپے۔ جی لالا جان، اے دگہ گوہارانی نیمگا بڈی بار سر سلام برسے۔ جی، وعلیکم۔ چپ چاگرد ماشاءاللہ۔ جی، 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 بالکل۔ منی سلام علیک انت و آہانی سلام علیک انت، چہ منی نیمگا ہم سلامش بدے گوں۔ یقیناً منی سلام ہوں آہاں سر بیت۔ جی، جی، لک منت وار آہانی گوما جڑگے، دیوان تہا بہر زورگے۔ یک دگہ ٹیلیفونے پلے پشتا جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، اسد برکت دہانی۔ جی، اسد جان، تئی آواز مئے گوما شریں وڑے ہمراہداری کنگا نہ، پرچہ کہ کاردامیانی ایشو بوت۔ جی۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آپ سلو سلو گوشن نے، کہ کاردامیانی ایشو آں، گڑا تو قلم و کاغذ دستا کتا یا کہ وتی موبائل جندا دستا بکاں، موبائل تو یقیناً دستا کتا، یہ ڈائلنگ کوڈ ءِ سرا شتگ ئے، ڈائلنگ کوڈ ءِ سرا کہ تو روئے، گڑا ہمدا کہ کی پیڈ نبشتہ انت، ایشی ءِ توکا 0 ءَ بجاں، 0 تو جت پدا 8 ءَ بجاں، 8 ہم تو جت پدا 5 ءَ بجاں، 5 ہم تو جت پدا 2 ءَ بجاں۔ بجاں 0852 ای کوڈ انت۔ پدا 411779، 411779، 0852 4779، 0852 411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ جی، جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، گندن ودا چون آواز صاف ہیں تو پورا منی دیم پہ دیم نشتگے۔ جی، سر، سر، نمبر بشے، سر، تیز بشے، آ نمبر میں کرا نہیں، نو جی، ہاں، جی، بالکل۔ جی، جی، بہرحال تو وتی کرا سیو کتا، تئی لک ہزار وار منت وار کہ تو نمبر سیو کتا، نوں دائما تو ہمدا چہ مئے گوما جڑگ ءِ کوشش کنے۔ ما مرچی قدردانی بارا گپ جنگا ہیں کہ قدردان اے دنیا توکا تو گندگا ئے، اسد برکت دہانی گندگا ئے، اگاں نہ قدردان نیستیں اور تو وت مردمانی قدرا کنے یا قدرا نہ کنے۔ جی سر، باز زیبداریں سرحال است سر۔ ما بچاریں ہرچ مردمے ہستیں، آ قدر مردمانی نہ کن۔ باید ما مردمانی قدرا بکنیں۔ انو جیسا کہ تو من جست کت، تو مردمانی قدرا کنے نہ کنے۔ انو من بچاراں، ما قدیر واحد تئی من قدرا کناں، لک ہزار ناصر محبوبی، جی، جی۔ ہرچی کہ مردمانی ما قدرا کناں، آ من سک دوست باں۔ دوست باں۔ وہدے کہ یک مردمے مریتیں، آ اے دنیا چہ روتیں، گڑا ما گوشیں آ مردم اے وڑیں مردمے بوتا، آ اے وڑیں شریں مردمے بوتا، آئی مردمانی مدد کتا۔ بایدیں آ زندگ بوتا، ما آئی قدرا بکنیں و آئی شریں گپاں وتی کرا ایر بکنیں۔ وہدے کہ آ مریتیں روتیں، گڑا ما گوشیں آ مردم اے وڑینے بوتا، آ وڑینے بوتا، یا اے کار کتا، آ کار کتا۔ بایدیں ما اے وڑ مکنیں و ما مردمانی قدرا بکنیں۔ جی، جی، بالکل۔ تئی لک ہزار وار منت وار، باز جوانیں گپ جنے، باز گپ تو سکتے۔ اور بارہ لاتے۔ جی، جی، بلے۔ اورا چون گندگا ئے؟ اور بوتا شمے گورا؟ جی، سر، سبی اور بوتا، سبی۔ وتی اور کرتے ما وتی، ما پدا لہتے سنگت پارٹی شتیں، کوہ، بلے۔ آپ چارے، ڈیم چارے، وتی ریڈیو زرتا، مردم، سنگت من گوشتے، ریڈیو تو گوما مزور۔ گوشت بغیر ریڈیو من نیاں گو۔ تو مئے زنکانی کورا آپ آورتا، انو اور رچگائیں، اچھا۔ گندگائیں جمت۔ ہاں، انو انگت سیاہ بزیں اور ریڈیو ہم گوش دارگائے۔ اور تو گڑا چی ورگ چی ہڑ کتا لوگ مردماں؟ امیزنگ۔ اما مچھی پسی گوشت تو بات وارتا۔ ایراتی گوشتی بوتا کنا بہائی؟ ہیراتی بوتا۔ ہیراتی ہے۔ ہیرات بوتا۔ بلے، بلے، ٹھیک ہے۔ لک ہزار وار منتوار کہ تو مارا سرپدی دات و پس گوشت و مرچی تو آرتا ہیرات، ہیرات ہر کس کتا، یہ ہیرات قبول بات و ما دائم دعا کرے۔ لک ہزار وار منتوار آہگے گو مجرے۔ جی۔ من نیمگا چی ترا و جاوید صالح و خالد سہیل ء جلیل احمد ء عبدالحمید شاکر ء انور بلوچ ء، جی۔ عبدالحمید شاکر ء جنید شہید تمپی ء، و تو خالد سہیل ہر وقت سلامت باتے، قائم باتے، خوشحال باتے، زند توکا کامیاب باتے، سلامت باتے۔ جی، وش و وشدل باتے، آہگے گوما جڑگے، اسد برکت دہانی کہ گوما ہمراہداری کنگا ہا تو ریڈیو ء گوش داری تو ہور تور تو بارگ بارگا و جوانیں گپ جنت ماشاءاللہ۔ گوں کسانیں بالادا و باز جوانیں سمجھداریں گونڈوے و شریں گونڈوے، انشاءاللہ کہ کامیابی و کامرانی یہ نیمگا روگا انت و کامیابی و کامرانی تی قدماں چکی تی مئے دعا انت۔ و دائما شما کہ قدر کنے مردمانی قدر کنوکی مردم، یقیناً آ کامیاب و کامران بنتے۔ گڑا یک پربندی نیمگا رویں، ترا وہدا تک شمئے کلوہی یا شمئے ٹیلیفونی کہ توار شما اشکتن ریڈیو پاکستان تربت توار اے ساعت و دمانا آ گوما یک دگہ ٹیلیفونی جڑتا چارنے کہ چک کجا چے ہمراہداری کنگا۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، منی نزا مریم ہے۔ جی، مرچی تو بگوش کہ ما اے بابت ء گپ جنگا ہیں۔ یکی وہ ہور ہیں، شمئے کرا نو ہور چون بوگا ہے؟ اور یقیناً ہور ٹھیک ٹھاک بوگا ہے، نو شما نشتگے وتی لوگے توکا، گسے توکا، بلے گپ و تران ہم کنگا ہے۔ یک دگہ ٹیلیفون اودوی اتکا، تو پلے پشت ٹیلیفون کتا۔ اور دومی قدردانی سرا ما گپ جنگا ہیں۔ قدردانی تو چون گندے، تو وت مردمانی قدرا کنے، چیزانی قدرا کنے؟ جی ہاں، ما دوست زانیں کہ ہور یک اللہ ءِ رحمتے، اللہ ءِ خوشی و بلی ءَ چہ کیتیں ہور۔ جی، جی۔ بلے۔ اللہ کہ وہدے وتی انسان ءَ چہ وش بیتیں، راضی بیتیں، اللہ وتی ہورا سرجم کنتیں مئے سرا۔ جی، جی۔ بلے، بلے، بلے۔ یعنی اللہ تو گوشے، اللہ کہ مردم ءَ چہ وش بی، آئی را باران رحمتیں ہور داں۔ او اللہ کہ آئی چہ نہ وش بی، گڑا آ کہ استیں آئی سرا قہریں ہور گواریتیں کہ آ نقصان و تاوان بار بیتیں او گیشیں نقصان ءِ توکا کیتیں۔ بہرحال، قدردانی بارا تو چے گوشے؟ قدردانی انسان ءِ دست ءَ بیتیں کہ انسان یک انسانی قدر ءَ کنتیں، تو ضرور یا انسان ءَ انسان ءِ احساس بیتیں، انسان ضرور دومی انسان ءِ قدر ءَ کنتیں۔ بالکل صحیح گوشے، راست گوشے۔ باز جوان، باز وشی بوت کہ گوں تو حال احوال بوت۔ گڑا تو چون ئے امئے کرا روئے، امئے دست کمکیا کنے، آئی دستا، آئی گوما کار کنے، ہوریا ورگی ہڑ کنگ بی بی یا کہ گودے پچی شودگ بی بی؟ یا لوگی ءِ روپگ بہ بی نپادانی؟ ہاں، گڑا کجام کجام ذمہ داری ترا دات؟ ہاں، اما کجام کجام ذمہ داری داتگاں؟ قدردانی چہ کمک و مدد ءَ چہ کیتیں۔ کمک و مدد ءَ چہ کیتیں، بالکل صحیح گوشے۔ جی ہاں، یا انسانی اگر دومی انسان ءِ کمک کا مدد کنتے، آ انسان دومی انسان سے ضرور خوش اور گل بی اور اودا چہ قدردانی پیدا بیتے۔ پیداک بیتے۔ چون گوستا تی عید، چون گوستا تی رمضان؟ و رمضان ءَ چچو روچگ بوتگے، پورے ماہ ءَ روچگ بوتگے، یقیناً۔ بلے شما گونڈیں نے، بلکنا روچگی مبی، برے برے مردم برداشت کت نہ کن۔ جی، الحمدللہ، منی عید و رمضان دوئیں سک وش گوستگ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڑا رمضان ءَ شما دبوجے وہدا خاصیں رنگا چی بنائینتا، چی ہڈ کتا؟ جی ہو، بے شک، اے سوہو دبوج بوتگا، اے وہ اللہ ءِ کرا چہ یک وشیں ماہے کہ اے وش وش پر گل و شادان چہ گوشتہ۔ تو وت چھولے وغیرہ ہڈ کتا، چاٹ ہڈ کتا؟ ماشاء تو چھولے چاٹ ہڈ کتا رمضانا؟ جی ہاں، بالکل، جی، ما تو گہارانی کمک و مدد کتگاں۔ آہاں، شر کتا، شر کتا۔ دائما ہمے وڑا مہر و مہراں درشان بکنے و خاصیں رنگا وتی فیملی ءَ، خاصیں رنگا وتی ٹک و بولک ءِ مردماں، وتی مات ءِ، وتی پت ءِ، وتی ناکوانی، وتی براتانی، وتی گوہارانی، وتی سیاد و سیاہلانی دائما قدردانی ءَ بکنے۔ است باتے، سلامت باتے، باز وشی بوگئے کہ تو گپ و تران کنگا۔ اے ساعت ءَ گڑا شمئے علاقہ ءَ ہور انت تو؟ جی، لک منت وار آگے گوما جڑگے۔ سد منت وار من تئی۔ جی، لک منت، لک منت۔ گوما ہمراہداری کنگا ات سنگینیں منی گوہاروکے و گوہارزتکے، بزاں مریم چہ شاہی تمپا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سر جوڑے وشے، طبیعت وشے؟ شکر الحمدللہ۔ کئے چہ کجا چہ جڑتگے؟ عزیز ڈولی گپ ءَ۔ عزیز ڈولی، عزیز ڈولی۔ امیدیں کہ تو مرچی چھٹی کتا نشتگے لوگا۔ جی، اصل میں مجھے انو اتکو۔ انو اتکو۔ پروگرام مجھے چاہے چالو ہے۔ ہاں، پروگرام چیک کت چارتا۔ اور ترا ہم منی یلا چینگ نیلی تو شما ریڈیو بسرینا۔ جی، ہاں، ٹائم لازم ہے، ریڈیو سنی۔ ہاں، ریڈیو چالو کنے، اور چیک کے کنے، بڑے چالو ہے، قدیر گپا ہی نا۔ جی، جی، بالکل، بالکل، ایتے مہراں۔ آہو، چالو ہے، بالکل صحیح گوشے۔ تو بگوش کہ اور چون، اور مزہ شریں وڑیا تو گپتا، تر بوتگے، گٹ بوتگے، نہ بوتگے، گاڑی موٹل تی خراب بوتا، نہ بوتا، او انو تو اے ساعتا اور بوگا شمے کرا انا، او دومی قدردانی بارا مگپ جنگے۔ یپے رچگا بوتا و باز اور بوتا، انو من ڈن درت کن تا چارے، سرجمیں ڈن آپ ہے، آپ ہے۔ جی، قدر ماشاءاللہ، ماشاءاللہ، تی مدد بوتا، دگہ خاصیں چی نہ بوتا۔ تاوان۔ بلے، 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 بلے۔ لک منت وار کہ تو تی اپڈیٹ داتا ہو، ہورے، ہورے وہداں عزیز ڈولی تئی وشتریں وراک چی ہیں؟ بٹ و ماش گو چٹنیا ورے یا بٹ و ماش گو ماہیگا ورے یا نان ورے یا نارمل انچیں چیز ورے؟ میں مردمے ہستیں، سنگتے ہستیں، آ گوشی ہر دن کہ ہور و باران کہ بیتیں، منی دل سبزی سک لوٹی، نان و سبزی۔ یا ما سر آپش کا سک شوقین ہوں۔ اچھا، یعنی اورے وہدا تو آپش ترا دوست بی؟ آپش کو وہی نمبو نمبو ماس نہیں۔ ہاں، گڑا ترا سک مزہ۔ ہاں، ہاں، بلے، بلے، ساپے روگنی شمان کنے۔ جی، لک منت، لک منت، آہا کہ گما ہمراہداری کنگے دیوانے تا بہر زورگے۔ سلامت باتے عزیز ڈولی، کہ میں گما جڑتگا تو گپ و ترانے کوت، اورے بابتا ہو، وتی وشتریں ورگے بارا گپی جت کہ اورے وہدا ما آپشک وریں و لیمبو شم پنجیں، بلے، جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ حیدر جان، بیا کہ بیا ہتے۔ بالکل سر، تو ڈڈ وشی برابر ہے۔ جی، بالکل، ترا ما حاضر کو، ترا ہم ما حاضر کو۔ حیدر جان، ترا اور و باران تی وشتریں ورگ کجام ہے؟ بے شک تو زانے کہ بٹ ماشی ہیں، کولگری بھی یا کاشکی بھی زور رہی ہوا۔ آہا، کولگر پر دیرے کہ ناراض ہیں چما چے، بلے کاش و راضی ہیں۔ و انو سوشل میڈیا توکا ہمیں گپ تر رگا ہیں کہ بیا کہ گوادر و پسنیاں ما کاشکے سیرے، بزاں ہمیں لجرے سیرے 40 کلدار دائنش و ادا کار 400 و 500 کلدار بہاش کنا۔ چون کنے سر، میں دست نہ رسی۔ دست نہ رسی، او دست نہ رسی۔ نزاناں کہ چے وجہ ہیں، چے سبب ہیں، بلے گران بہائی و سک سودائی ہم ہستے، بلے ما گوشاں بوت کت کن کہ راستیں گپے مہ بی، 40 کلدار چیزا کس 400 بہا نہ کن، بلکہ 40 کلدار چیزا زیادہ زیادہ 100 بہا بکنا۔ یک زمانگے بوتا۔ لک منتوار شمئے نیمگا ہور و باران چون بوتگاں، شمئے لوگ و جاگہ چونا؟ ماشاءاللہ، الحمدللہ سر، تو زانے کہ دوشی کہ ما 4 بجہ ما واگا بوتگوں۔ ماشاءاللہ، 4 نیمہ یکو رچگا ہے، یکو ہوا۔ ما یکو آپ کشگ رچگا۔ اوہو، یقیناً، یقیناً آپ کشگ ریچگ لوٹی، آپ وتی راہ درگیجی، آپ لازم، آپ کہ زیادہ بیتیں گڑا لوگانا تاوان بار کنت۔ بالکل سر۔ جی۔ مرچی چون سر، عزیز ڈولی تو یاد کتا باری جستی کا؟ چی بوتا؟ عزیز ڈولی چون مرچی مارا یاد کتا جی؟ ہاں، مارا ہو یاد کتا، گوشی ما اتکگا لوگا، ما ریڈیو چیک کتا، منا چنگ نے، لیکن ما ریڈیو چیک کنا۔ یاد کتا، مارا دائما یاد کا۔ شما بی بی، عزیز ڈولی بی بی، شما مہر مہربانی دائما ہستن او ہست باتن، اللہ شمارا مجتی دراہ و سلامت بکن۔ لک منتوار۔ اللہ بات سر۔ کل جاگہ سلامت۔ اللہ، اللہ ءِ میار و باہوٹ باتے۔ آہگے گوما جڑگے نوں ما ٹیلیفون ءَ کنیں، انگیج کائیں شمے یک کلوہے۔ سمیرا راز کلانچی گوشیں کہ من اے وہدا گوں ہورا، ہورے جوانیں موسما نشتگوں، ہور سک رچگائیں، من چاہ ورگاں و تئی شہدیں توار ءَ دلگوشوں۔ سلام قدیر لالا، چون ئے تو؟ مدام شاد باتے، ہست باتے۔ پروگرام چو کلانچ ءِ جوانیں موسم ءِ وڑا وشیں و ماشاءاللہ گوں تئی جوانیں سرپدی ئیں گپاں۔ و سلام تو دیگ ءَ ابرار بلوچ ءَ، میر بالاچ ءَ، بانک میمل جان تربتی ءَ را و نازل جان تربتی ءَ را تئی سلام شت و سر بوتنت۔ مئے گوما ٹیلیفون آ ما انگیج کتا، ادا گوما جڑتا۔ عبدالرشید ڈنڈاری تئی ہم حاضری ما جت کہ تو ہم مارا رنگ و دیوان ءِ تہا بہر زرت۔ بانکیں سنگینی گوہار شمع مسکین ہم مارا یاد کنت۔ بانک نازش ہم مارا یاد کن، ما کلانی گوں دل ءِ جہلانکاں منتواراں و مستری سرور ءِ ہم منتواراں، مستری اقبال ءِ ہم منتواراں کہ آئی پسند لوٹ ما پر کت۔ لوٹیں گوں ہمے گپا اجازت کہ دائما وتی مردمانی، وتی کش ءِ نشتگیں مردمانی بلکنا ہیالداری ءَ گوں جوانیں رنگے ءَ بکنے۔ اگاں آ نادراہ انت، آہاں تئی ضرورت پش کپیتیں یا دگہ جاگہے ءَ سر کنگ ءَ اسپتال و دارو درمان جاہے ءَ، گڑا چک و پد مبے۔ اگاں مالی زرے ءَ یا ورگے ءَ تئی دست کمکی لوٹی تو بالکل چک و پد مبو۔ لوٹیں گوں ہمے گپاں اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات۔